la voix. Non, c'est moi la voix. Nous sommes la voix. Nous sommes tous la voix des sans-voix. سجلت شبكة وسيلة 10 مكالمات يوميا لنساء معنفات خلال فترة الحجر الصحي في الجزائر، كما أحصت عدة ناشطات نسويات مقتل 23 امرأة منذ بداية سنة 2020. في هذا اللقاء وبمناسبة اليوم العالمي للقضاء على العنف الجنسي 19 جوان استضفنا الناشطة النسوية سمية صالحي وكذلك المكلفة بمكتب الأمم المتحدة للصحة والسكان في الجزائر وهبة سكاني للحديث عن تصاعد العنف في الجزائر خلال فترة الحجر الصحي. سيدة صالحي، تم تسجيل مقتل 23 امرأة في الجزائر منذ بداية السنة جانفي 2020 إلى غاية يومنا هذا، من بينهم 11 امرأة قتلت خلال فترة الحجر الصحي بسبب أزمة كورونا. كيف تعلقين على هذه الأرقام؟ ما يتعلق بالأرقام، احنا الأرقام الجهات يعني المخولة باش هي اللي تقدم الأرقام والإحصائيات etc. يعني التزمت الصمت هي خارج مجال التغطية. فالأرقام اللي اليوم نتحدث عليها هي خاصة الأرقام اللي تتعلق باغتيال نتاع النساء، هي أرقام يعني بحثت عليها ومدتها ناشطات نسويات، ناشطات نسويات يعني من الشباب، وهما اللي كانوا يتابعوا في الجرائد يعني باش هما مكنونا باش اليوم نقدروا نقولوا نقف يعني في هذا الرقم تاع 23. هادو رفعوا الستار على القضايا اللي يتناولتها بعض الصحف، ما بالك يعني عن المشاكل الاخرى تاع التعنيف نتاع النساء، وحتى فيما يتعلق بتقتيل نتاع النساء. فيعني الجهات المعنيه المختصه هي المؤسسات نتاع الدوله الجزائريه، وهنا يعني كما قلت ونعاود يعني هي محل قلق كبير نتاعنا. المشكل هو ما فيش تواصل، ماشي من الاولويات، وهذا الشيء يعني حتى الامم المتحده، يعني الامين العام تاع الامم المتحده يعني هو كان يطالب، قال لك مليح تاخذوا الاجراءات لمعالجه وباء الكورونا، ولكن لازم تقوموا ايضا بتدابير واجراءات من اجل حمايه النساء والبنات، لان كل واحد عن درايه باللي يعني راح يزيدوا يخلقوا نزاعات ومشاكل ويتم ايضا تعنيف نتاع المراه. وهنا ما كانش رد فعل. كثير من منظمات المجتمع المدني خلال هذه الأزمة الصحية وفرت أرقام هاتفية مثل شبكة وسيلة، نساء في شدة. كيفاش تقيمي هذه المبادرات؟ الجمعيات وحتى النقابيات أيضا دقوا ناقوس الخطر وعملوا بيان وين كانوا يطالبوا بإجراءات، سيدير لازم نقوموا لأننا عن دراية أن الحجر الصحي هو إجراء لازم يكون بس يحمي الصحة نتاع المواطنة والمواطن، ولكن لازم تكون أيضا إجراءات استباقية اللي باش نقدروا نتكفلوا بحالات، لأن كل واحد يعرف باللي لما تكون حجر يعني يكون شبه السجن، يعني خاصة لما كانوا يديروا كنا من 7 تاع الصباح حتى 3 ولا يعني وفي أماكن ضيقة، يعني بس كاين غالبية يعني الشعب الجزائري ولا الأسر الجزائرية تعيش في يعني بيوت ولا منازل ضيقة، كاين مشاكل داخل العائلة، كاين ممكن واحد مريض، كاين واحد عنده يعاني من اضطرابات سيكولوجية، وكاين فيكون الضغط يكون كبير ويكون النزاع وحنا عشنا ايضا فتره رمضان وين احنا عاده في فتره رمضان متعودين يكثر العنف ويكثر، فاحنا كنا حابين يعني لو يعني الحكومة والدولة الجزائرية أنها تقوم ولا تدير تدابير وإجراءات من أجل الحماية. فما
نقول لك يعني صمت الحكومة في هذا الشأن يعني شي يبعث لي قلق، قلق كثير. وانت شرتي قبيله قلتي باللي كاين 23 مرة اللي اغتيلت يعني فيها منذ شهر منذ جانفي حتى الآن، وتقريبا 11 اللي في الظرف هذا في الفترة هذه نتاع الحجر. فدورنا هو وش هو الدور نتاع المجتمع المدني ولا الجمعيات ولا النقابات؟ هو التنبيه والترافع من أجل يعني، وإحنا الآن رانا في مرحلة أننا نطالب يعني بإجراءات من أجل الحماية. سيدة سكاني، ما هي أبرز النشاطات التي قام بها صندوق الأمم المتحدة للصحة والسكان خلال هذه الفترة، خلال الأزمة الصحية، من أجل التحسيس بتصاعد العنف ضد النساء في الجزائر؟ Notre programme de coopération en Algérie, c'est vraiment a une composante égalité genre. Et donc, de ce fait, durant cette pandémie, il est tout à fait normal qu'on s'occupe de ce que subissent les femmes et les filles en général. Et on sait que durant ce confinement, le stress, le fait de ne pas bouger, le fait d'avoir peut-être des ressources économiques limitées. Il y a beaucoup de femmes qui travaillent dans le secteur informel, il ne faut pas oublier ça. Elles ont leur pouvoir d'achat qui diminue. Le conjoint qui est en face aussi, il est stressé, il a son activité économique peut-être à l'arrêt. Les enfants sont là parce que les écoles ont fermé. Et donc, ça crée une atmosphère de tension et de possibilités de violence et de problèmes. Et donc, c'est pour ça qu'on s'occupe vraiment de ce que les femmes subissent et les filles subissent durant cette pandémie et ce confinement. C'est très important. Et de voir comment pouvoir répondre, comment appuyer aussi bien les associations de la société civile, mais aussi les autorités nationales, institutionnelles. On fait beaucoup de plaidoyer sur la continuité des services. En Algérie, quand même, il y avait des services, des mécanismes pour répondre au cas de violence. Et donc, et on se pose la question, est-ce que ces services continuent durant ce confinement? Est-ce qu'il y a eu une rupture? Parce qu'il y a eu quand même le personnel qui a été aussi obligé d'être en confinement. Donc, il y a beaucoup de choses sur lesquelles on n'a pas d'informations. Donc, c'est important pour nous. Ça fait partie de notre mandat de nous inquiéter de ce que les femmes et les filles subissent. On fait beaucoup sur la communication, donc des messages clés de prévention et de réponse et de questionnement. On fait le partage de ce qui se passe dans le monde, ce qui se passe dans d'autres pays arabes, parce que ce n'est pas un problème qui est uniquement algérien. C'est le même problème qui se pose dans tous les pays de la région. Le risque de violence est accru. C'est reconnu de par le monde que dans cette période de confinement, les femmes et les filles sont à risque de discrimination, de violence. Donc, on fait beaucoup de communication. Malheureusement, on n'a pas eu de réponse par rapport à l'appui qu'on pourrait donner avec les autorités nationales pour voir qu'est-ce qu'on pourrait apporter comme soutien. Et on se limite à faire de la communication et à donner de l'information sur notre page Facebook. On fait les messages, l'information pour dire que voilà, les services existants au préalable continuent. Il faut aller vers ces services et ne pas hésiter à demander de l'aide. خلال فترة الحجر الصحي تم توقيف الرقم الأخضر 1527 وكذلك توقف إصدار الشهادات الصحية من مصالح الطب الشرعي، خاصة أنه كان هناك عديد من حالات التحرش الجنسي، حالة الضرب، حالة التعنيف على العديد من النساء. ما هو تعليقكم؟ تعليق الإجراءات هذه تاني راه مشكل عويص، لان حتى ولو احنا نطالبوا نقولوا للضحايا عندكم ارقام نتاع الشبكات نقولوا ولا نتاع الجمعيات اللي راهي تهتم بال نقولوا مرافقه ولا تقدم الدعم المعنوي للضحايا
ولكن من بعد باش كي هي تقرر باش دير الاجراءات راهي تتصدى الى هذه المشاكل. ما كان طب شرعي، حتى المحاكم كل شيء موقف. على هذه اللي قلت لازم كانت فيها اجراءات يعني نقول استباقيه باش نشوفوا كيفاش في الظرف هذا بالضبط كيفاش راح نعالجوا هذه المشاكل. احنا ما كانش ساجي الجمعيه تتخبط، الضحايا راهي تعاني، ولكن لا حياة لمن تنادي. Je crois que Madame Salhi a abordé le sujet. Moi, je voulais juste dire que c'est bien que les autorités nationales répondent à la pandémie, à l'urgence sanitaire. C'est important. Mais il aurait fallu aussi ne pas oublier certains groupes de population. Les femmes en détresse sociale, les femmes handicapées, les filles handicapées. C'est-à-dire que le ministère de la Solidarité a focalisé sur les groupes vulnérables dans la mesure où ils leur ont assuré les moyens de subsistance. Mais il aurait fallu aussi ne pas occulter ce problème qui est crucial parce qu'il est vraiment important. Ça devient parfois une question de vie ou de mort pour ces populations vulnérables, les femmes handicapées, les femmes, personnes âgées sans ressources économiques, qui sont dans des situations de détresse. Donc, il aurait fallu assurer au moins d'une façon ou d'une autre la continuité des services. Le numéro vert, le 1527, a repris fonction, heureusement, mais combien de femmes le savent? Il aurait fallu faire un spot télévisé ou radio pour dire voilà, les services existants au préalable sont toujours là, n'hésitez pas à demander de l'aide. La condition de la femme ne peut changer aussi que à travers les femmes aussi. Il y a des femmes qui doivent s'autonomiser pour pouvoir défendre leurs droits. Il faut qu'elles connaissent leurs droits, il faut qu'elles défendent leurs droits, il faut qu'elles apprennent à faire ça. La deuxième chose, c'est l'implication des hommes. Le problème de la violence n'est pas uniquement un problème de femmes. C'est un problème de société. C'est un problème de société. Tant qu'on n'a pas un dialogue sociétal impliquant les hommes, parce que tous les hommes ne sont pas violents. Il y a des hommes qui peuvent être des agents de changement. Mais tant qu'on ne change pas les mentalités, tant qu'il n'y a pas ouverture d'un dialogue impliquant le gouvernement, la société civile, le secteur privé, toutes les... جميع الفاعلين, on ne peut pas progresser beaucoup. ما هي أبرز الاقتراحات والبدائل من أجل الحد من العنف ضد المرأة؟ Moi, je veux parler de la question des données. C'est vrai qu'on a très peu de données. Il y a chaque année, par exemple, la police, la gendarmerie, ils publient leurs données. Mais, par exemple, les DAS des 48 wilayas, quelles sont leurs données? La question des données reste où est-ce qu'on peut centraliser toutes les données pour avoir un chiffre, par exemple, de la prévalence. En 2006, il y a eu la première enquête sur la prévalence de la violence à l'égard des femmes faite par le CRASC. Il est important de faire 10 ans ou 12 ans après, de faire une enquête de prévalence pour voir quel est le chiffre. Par exemple, dans tous les pays du monde, ils te disent 3 femmes sur 10 dans tel ou tel pays, ou 5 femmes sur 10 dans tel ou tel pays sont violentées. Il est important de voir aussi en Algérie combien de femmes sont violentées de par tout le territoire. أنا فقط نقول باللي لازم إعادة أولا عندنا اليوم من 2015 بعد نضال طويل وبعد ما عملنا نقولوا حملة مرافعة وترافع، عملنا بليدويي من أجل قانون إطار يجرم كل أنواع العنف ضد المرأة. تحصلنا في 2015 على تعديلات في قانون العقوبات وين بعض أشكال العنف ولات مجرمة، يعني العنف الزوجي، العنف الاقتصادي، التحرش الجنسي يعني في الفضاء العام، يعني أشياء كثيرة، الإهمال العائلي، يعني كاين أشياء كثيرة اللي اليوم راهي مجرمة. لازم نكملوا
في النضال تاعنا وفي المطالبه تاعنا باش نزيدوا اكثر، لان القانون يفتقر الى تعريف. عندنا ايضا بعض المواد، الماده 326 اللي تسمح لما يكون نكون نقولوا اختطاف ولا نتاع قصر، دونك ممكن ان القاضي يعني يعطي رخصه باش تتزوج، الوغ كو هي راه المغتصب نتاعها تقدر تتزوج به. وفي المغرب كانت حمله امينه فلالي، داروا حمله كبيره حتى سقطوا هذيك الماده. احنا لازم ايضا نعملوا باش نسقطوا هذه الماده. دونك العمل على الجانب القانوني مهم جدا، ولكن معركه كيفاش نعمل باش نكسب معركه المجتمع، باش المجتمع ايضا نخليه يعترف ان مثل هذه الممارسات اللي تمس بكرامه المراه، تمس بكيان المراه، تمس حتى بالاسس نتاع الاسره. لان احنا لما طالبنا بالقانون وهاجمونا يقول لك راكو حبيتوا ديروا الفتنه، وكونتخ احنا حبينا قانون يساعد باش نقدر نعالج الفتنه، بس القانون ما راحش يلغي الاجرام ولا الجرائم، ما راحش يلغيها، ولكن يقلل منها، ولكن يعالجها. دونك il n'abolit pas c'est-à-dire les crimes, les viols et les violences etc. mais il réduit دونك حنا كنا نطالب، يقول لك دخلتوا الفتنه. احنا في حاجه الى اشياء كثيره، في حاجه الى في كل ما يتعلق بالاخطار، باسكو لازم نعرفوا لا نون اسيستانس ا بيرسون ان دانجي، كيف وين تحبس، وين تبدا، وين تحبس. لازم تكون على حتى كي تكون استراتيجيه لازم تكون ميزانيه ايضا، باش تمكنك حقيقه باش ديري هذه الاجراءات كلها. دونك عندنا اعاده النظر في الترسانه القانونيه مهم جدا. الارقام مليحه بيان سور، هي مؤشر صديق اللي يخلينا جوستومون للتنبيه واللي باش ندقوا ناقوس الخطر مليح، وباش نقدروا نديروا استراتيجيات. نقولوا الاحصائيات نتاع الامن المديريه العامه للامن شحال عطاتنا الاحصائيات قلنا 7083 جو بونس 7083 نتاع هذا الرقم يعني المصرح به، باسكو كيما رفعنا السيطر تاع لا دي جي اس، منها هذه 2019 39 امراه